السلام عليكم ورحمة الله وبركاته وسلام انتين لكن سكا فيديو موضوع سوا سعركتين سيدو كلا انا حتى بلانك امالي يالك حافظا وواعك هاي مارك فيديو موضوع هوس اك سعركتين ايو معنى يالك حافظا نو اه انا فيديو اندو معقول ميا مايا معنى هذا واحد وايا فيديو انجوي اه ماركي اسي هاي انا نوا انا انجوي سوريكا خصب وايا شرع يا كيال مارك هذا ساس واقو بحا انا انجوي اه اسوالاونا Moments later. Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Assalamu alaikum dhamaantina. Meel kasta aad ugu joogtiin waxaan idin leenahay. Waxa idin tahay wanaagsan. Farxad wanaagsan, enjoy wanaagsan, wax walba enjoy wanaagsan. Okay, video man samado saarkan waa. Horta waan faraxsanahay video maanta aan duubno. Sidoo kale aniga iyo Maxmuudna saa u jeedan shaqligeena xitaa. Waa shaqli. Qodad shaq kubo ah heena laakiin shaqli lagu barnaayo ama shaqli lagu barnaayo ma aha. marka in video gan kulli waxaan u hadal rabnaa walaalkii Xasan walaalkeena oo maanta meherkiisa ka dhacay degmada Afgoor in hambalyo aleenahay barakallahu lakuma wa baraka alaykuma wa jamaa baynakuma fil khair okay maxmuud oo soo wareejinaa hadan FM kisa assalamu alaykum warta dhamaantiin wa adii salaame een meeshan horta waxaan u hambalyeenaa Xasan Xasan oo labadeen ibn aad laakiin ha labadeen ibn yar hadda waxa isturay ha annina kuma maamulayna mana annan kiraa maamulayna sorry aad introta wajii ala fahmaya arta hasan waxa ku leeyahay barakallahu lakuma wa baraka alaykuma wa jamaa baynakuma fil khair waxa waa isku waar wad khair qab awlaad salaha ilaahay idin sii dhamaant labadiinaba amin guurkii lagu farxay lagu baraaray ilaahay idin ka dhigo amin marka waxa waa hasan waa lagu cudlaysay maadaama hadan aad naga sii yartahay Ahmed Gudina brother Hassan Orad Hassan ki kaayra enjoy galay enjoy ma galay ismiya ma bismiya adiga miss dhitay isu gaadiga xoga isu on the way miya ah on the way yar ya baan waari on the way ma ma haday ma haday isha marka si wax u dhiyan adiga waliga do gaartina okay enjoy way marka en kulli asiga maanta as meherkiisa dhacay sidoo kale anaga waan jecelay inaan la joogno laakiin dana oo macnaha dana xitaa ma dib jir ogisa guriga ka dhacay ka waran ay new albert meshisa oran laakiin ha wallahi wax waan markaa yaraan enjoy way en anaga waan jecelay inaan tagno laakiin akhbado jiro meeshan aan joogno dartiisa ah macnaha en waxa kale safarkeena waan rabni laakiin in aan la xeeb qaadano okay en saidi sheewa meherkiisa waxa dhacay saaka muqaalas isoo dir muqaalkaas araba ina ani maxmuud zaawan maxmuud wali ma tusi video inta iska daawana asigina maxmuud xasan waxa ka taqaan jirti qishir oo wax yar oo waxa arkay oo garaacay waarkto bogas ما يبحير له يا أبو كرعة أوكي سيسودو مركا حسنا إيسو ديريكن مركا وحنجي علاستي إنا هورتينا ألكو داونو إذين كان أدعي إن شاء الله رير أسبوه رير أو كديش مدن واي رير أباهان إن لديري قليل واي مركا أدعي إذين كان فيديو يوغاس عايز داونونا مركا نوبلا أوكي فوزي ها مكسيني عرشك نينكو ميرنو يا هاي كذا شيء عجلة yes والله والله عجلة لا تقوي دتك والله ما شاء الله okay عجلة قد رافق إيه حتى وقت ساعة تدور أمريكا حالة في المزق ولها مطالبة في متى شاء تقلت قيل ورياسن بخو يا قضي أنا قيل زين okay and xebta waxa way xebti asiga waxa dhigi kara wadnaha si isugu raacmo gacanti saar ga dareemay ma fahmaysaa wajireen oo sagax ma nool baxallaa hadda aad wax sheekeyn kartaa laakiin xilligaas maraysid ma sheekeyn kartaa okay video class if you know haye hada anas awe warta ana aan wax fahmin dadka waa injari waa man go your to this absada waa baxay ma gushayna video ya wasan absada la aqula ayra dadka ah ah ina halfree inta ugu dirnaa rabna en horta anaga ma joogin laakin en aw karaa waas hal jirni ha oo dhahay kamal iyo maxmuud waa maqantiin laakiin markii aniga tagay meesha ma la dareemay inaan maqantiin aslahay waana ka dhabay thank you brother enjoy at tay waxa aaminsanahay waajibka ka soo baxay brother okay ah abriga sheegay tarala sax awr miya wal u dhagamiya u qaraa
اوكي كلي ان لبداس فيديو اسهاي ساعدين شيء وباي فرحه خفك وحواي مركي اس فرحسيه اما خليك فرح حديث لبا وباي مسدح وايا الله يرته فرح حديث عروس وكميديا على كل حال فرح حديث ما نك رك ورتن امسنا مالنت او فرحه بدن مالنت عروس كيس عبسي ايه فرحه داس اه مركا حسن وحربا عندي سحروني ما عرفتي يا عمر وعربا مباندي وحلقة يا با ساعات كتير سحروا لكن حتى إنها وعربا إف إم ير ماذا قالوا سو كله إذن كو وجود إذن حتى مرة يقدم بيسي إنها الله الله ربا ما بيجيس آه مركا ووعة أوكي رينج ناس رويا وكجرا كله ما خبونه يعني أنا لا أصارع حرض يعني ما أنا لا أصارع إن شاء الله أيوه أيوه على سبب زيميا يدلمي أيوه إلا كوزي مرا عبدي سألت سويا يوبي دلوا مكجرو أما معناه حواي خدك مكجرو لكن وادعوه معناه خدك وكجرو لكن حسن خدك وكجرو موبايل كما هيس لكن حسن موبايل وهي سنجرية قاعد لسكو هي سنجرية هذا فيرة خلينا سفر مع مياه ها هذا قديم حتى هذا وعي حسن نخرج أخرى أنه حسن مكسوي عكرام يا بس كواعي معنا تليفونك سكيلال فوالله بدن هذا الله بدن عبوري سكيلال okay kale warabi in macna fm gees aydin gadab geeyo laakin hada maadaama asku jireen video gan baawsan dhaha markii aas igu soo celi aan dhameystiraa video ga saasan sameeyna markii soo laabto as subaco ay soo laabanayna macna ah a few moments later wariya wariya ma ku dhahay laakin sababto eh hasan hasan waxaan qotay qof masuul ah enjoy ah markii master hasan inaan ku dhaw waay markii ay wariya in soo gashay markan aamus nacsiyo والله انا اسكار لك ولا كنت احرى لك اني وين هاي مكان مكان فيديو فيديو عن دبي مرك توس على توس على معناها يوتيوب كلا داونويا مرك محاليد هاي دتكم كداوناي اديغن وان اوغناي مانتا اما دتكم وان اوشيغي ان اسكابولاني مدي اديسي اديسي حرقيدا مرك حسن ومحاليد هاي دتكم هرتا ortako markii soo ay tahay ka mudayn aqtay maana action kino of course tabinaa ilaa na mudayay oo macnaa maxaa dhacay so adiga arosay se u maleeynaa waa life to life ina u maleey sawriya gaabis joogtiina dia fm y laakiin maana magashay si heesitaan laabano aad fikiray okay wa heesihi maana call kiyas oo gogowey aad kadib enjoy noqti maana waxa waa call nan waasni ku noqti maana zeni ma ay call la musaay اوكي مركا سيدري موسى برادر والله انا عادي جوي دقني اول كدقي ورت لكن كو عفسي عفسي اسكجرت الحمد لله انجوي وعاي اوكي قال محمود انجوي قال لي محمود وريا حسن دخوز على وشي ويا حسن ارى ما يوزو بعداني اه هذا سجرت انك عرق قز قز انجي جلس بوجه ده ني انو كيريس كونس كدقو يعني فرس بتباري ويا مركا قول لي وحوا يحنبالي او كلانا دادكو داونا ايغان سيدوك الوحي كليهين حنبالي او سيدوك الساعة انا او فرح سنة هاي ايغان او فرح سيهين مركا قول لي وحوا يعذيقنا ان الى كاتلي وريركي لغو لغادي انا سوشيال ميديا معي اوكي ما صور ادقنا بس معنا انا بقى أبسي واي هاي تمايك ستودا نفرق بلاوي هذا فيرسنين برادر فيديو كاميرا دورتا كدابنيني كله أذيقنا ريركي لغو لستو لغو نغادو إله كاريو مفانتي بي جنتل مركا أغو دنبين محال هذا يا حسن والله إني هارتا عادي أغو دنبين عادي واي واحق ودبلا مجر لكي حال اف ام من دوري أنا تور كوري محا توري حسن واب فرح سنتا وجوداي هاي محا توري واحق وزفني ميا بس انجوي واي حسن ينو صاحي اوكي اف ام ضد زفنيك ايه هي واكو فسحنا ما دام فرحتها اي تاي وحي ربها دون فانت وحربت تدح برا حرا وتاي عسى عدي واحنا انت بيتا سلام والله قصدي كستي معنا كو مركي اف ادي اف جوي روكتي هي يا بان ارق جرنا او ترك مركي سيد ايال ان اري او مركي اف جوي روكس انا اري جرنا كستي صح تاس دو قام ايال كاس عملنا ادي انس واح اسك تطمع انا تركينج صار او فايل هايت اف بس
بس هذا إنجاز كريك. دبالني مفيري. أرتل على قدك لكن ما هذا فيري هذا حواي. هذا إنجاز. ما هذا إنجاز هاي. ما وحي بخ يوزفني أنا وجوه على ما دام إنجاز كجيت فرح هذا خادم فانتي. هذا بوقا سكين. كجبل هذا سنو كجبل هذا سنو كجبل مندي كتاب فيعسنا انجوي ان كدغينا انفانتي انجوي سكريك على كل حال سو كلي وحواي فرحه هذا واي وحن بوخن اي وحن يوتيوب اس كارف فد افير سنه حسن الا اي تدوي في بحسن الا لو ديكو مع حسن تدوي شي سده ولا دي وكركير ان تريمن والله انا اني كون اني حمرا تركو هل فيديو بس ان كلو دو هل فيديو ما كبدي هذا ادين حنبليان كلي هي ان شاء الله ان ددال حال دردارنا كشينا دردارنا كاس أوه صبرك بدي براد مركي هاري هذا يسكون معها هذا يسكودي إن صبرك أبزيد إن أدواجين فاندي كاس ديارا ناق ولا صبر أمي سوا ولا صبر ها وصبر أما كصبر واحد بركي كل هذا كنا إن هذا كسلامينا برادر حمباليو إنت هسعرفني إن كل وذاكنو بركي هذا كسلامينا اللي بعه ان شاء الله يا قارب هاي كابتن ان شاء الله كل فيديو نسول مربنو ساو اذن شكني واي وحاو تلقلني كليا اني محمود او وضا جرئة انا وحنبليين ولا لكينا ما داما ما انتي سفر حدا اي تهي انا انا وانا فرح سنة هاي اذن او فرح سنة هاي انا جوقنا كسيفي ها دب ملاها لكن واخورنات فيديو قلنا انت اكسو قبيننا وانكو ما سنتي ما دام مخاغنا مستن ما انتي او حدا سنقل اكسي قل لماذا بحا حسا انا ودي ايد لكن سنقل لماذا يا كتورتي انا اذن وغوتورة ربينو يا هذيك سيز فيني اقول اختي فادي جوك هذيك مو خاك المقاك حقه انت عن كل حدينا بس يبرواخو يا عفمات ان شاء الله باي باي. السلام عليكم ورحمه الله وبركاته وسلام انتين لكن سكا فيديو موضوع سوا سعرتين سيدو كره أنا يعني حتى بلانك إمادي يالك حافظا وهو إكهي مارك فيديو موضوع هوس أكس واركتين إيو أنا يالك حافظا إنه إيه إنه فيديو ندو معقول مية مية معناه هذا وحواي فيديو إنجوي مركي أسيهاي أنا يعني هو إنه إنجوي سوريكا خصب واي شرع ياك يال مارك هذا ساس وأو بحا أنا إنجوي أصولا ونا لكن سوك إنت أنا بين عمر أهي دورهن بلو أطيا إبرك وزير بنا هرت مدوع الباب دليل بنا حط ماشي قدبا تقلق بنا ما تشد الوعدة ما ترباحة قرعة هؤلي مسك دجيقة مسك لودمية دقابة مرحة ايه ما دوهنا مرتقي قطب غير الأهدى من قوي يلا تشيد ما دلبا سدح ونقي اللي ما دلبا دايما كاكو الصعود وما دلبا أشي بدل الله ما لي ما يدلني. A few moments later. السلام عليكم ورحمة الله وبركاته وسلام انتي لما انتينا ملك السادون قاك جوتين وحان إذن لنا هاي وحان إذن تهي وناكسن فرحة وناكسن انجوي وناكسن وحول بو انجوي وناكسن اوكي فيديو من ساموضو سعركتن واي هرتا وان فرح سن هاي فيديو المانتا اندوغونو سيدو كلا عاني محمود نسا وجيدان شكلي غين حتا وحوا شكلي ودادات شخ كوبا هنا لكن شكل اللي مبرنا عم شكل اللي مبرنا معه مركه ان فيديو كلي وحن واحد ربنا ولكن حسن ولكن او ما انت مهركيسا كدعي دغمدا افغو ان حنبليو علينا هي بارك الله لكما وبارك عليكما وجمع بينكما في الخير اوكي محمود اوسي ورجنا هذا نفهم كيس السلام عليكم ورحمه الله وبركاته وادي سلامي المشان هرتو حان حنبليننا حسن حسن او لوذين ابن ادلك ها لوذين ابن غير حد واحد واسطوري ها عندنا كبيره ومليت وانا نكره ومليت فري ادل ترتا وجهي الف هو ارت حسن وحك له هي بارك الله لكما وبارك عليكما وجمع بينكما في الخير وحوا اسكوار وبد خير خبا ولا صالحة الى هذه سيد لما انت لبدينا امين غوركي لو فرحه لو برار الى ايدك ديكو امين مرق وحوا حسن ولو عدليس ما دام حدا انا سيغتا أحبك جدًا برادر. حسن أردك. حسن كي كايرا إنجوي قلي. إنجوي بقلي اسمي بسمي هذه. هذيك. ميس ديتي. يسوق هذيك. حوقة يسوق. أندوي ميا. أندوي. ماريا بيعم وعليك أندوي معها. ما حد يشك مرك. سيف واحد يانا ذي وعلو. ألقى دوقتينا. أوكي إنجوي واي. مرك إن كلي. أسيق ما أنت أزمير كيس راعي. سو كلا أنا جوان جعل إن على جوجنو. لكن إن دنا ومعنا دنا حتى ما. يبجروا ويسا. أي
نيول بارت ماشي سأرون لكن ها والله وحوى إنجوي واي إن أنا جا واجع أنا تكنو لكن أخبار الجرو ميشن أنجونو درتيزا معناها إن وهكذا السفر كينا وعرفني لكن إن على خيب خاضنا أوكي إن سعيد شيء وأمريكي سو حصل عي ساكا مخالص إيسودير مخالكس عربة إن أنا محمود الدوان محمود هو اللي متوسي فيديو إنت ذكر الدوان عسكين محمود حسن حكت خان جرتي غشير أو حير أو حارك أو كرا عايز وعرفت بوجس ما يبحر له يا وقرع أوكي يسودو مركا حسنا يسودي ركن مركا وحنجي على استي إن هرتينا أكو داونو إذا كان أدعية إن شاء الله رير أسبوعي رير أو كديش مدن واي رير أباهن إن لدي رجلي واي مركا أدعية إذا كان فيديو قص عايز داونو مركا نبلا أوكي بس ده مقصني عرشك نينكم هيرنا هاي كذا شيء عجلني yes والله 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 تقوي دتك والله ما شاء الله أوكي عجلني قد رافق إيه حتى وقت ساعة قيلوا رياسن أبوه يا قدي أنا قيل زين أوكي إن خيبتن وحواي خيبتي أسيقا وحاليه كرا وضناها سيس وقرا عموي قعنتي سارق دريما فاموز او جرينو ساكع نيوال بحال الله حد اذوك شاكين كرتا عليك حلقة اسمريسي مكشان كرتا اوكي فيديو كلاسي فيرني هنا ايه او دي عانس عموي برتا عانا انا وحفرني بطن انجريس او انجري مو عموي انا بو يورد داس أبصداي وابخايم. ما تناهينك. قشينا. فيديو يا واسان. أبصداي. لا أقول أنا فري أنت وانت نعرفنا. إن هرتا أنا مجوجين. لكن إن أو كرعة واسان هل جرني. ها. أو ده هاي كمال إيه محمود ومقنتين لكن مركي أنا قلت ميشي ما لدري ما إنا مقنتين أصلا هاي وأنا كده أبي. Thank you براد. Enjoy يا تاي. وح من زنا واجب كه كسب بعد براد. Okay. اوكي كلي ان لباس فيديو اساي سايدين شيء واي فرحه خفكه وحواي مركي اس فرحسيه اما خليك فرحه ديز لبو واي مسدح واي الله يرته فرح ديز عروس واك ميديا على كل حال فرح ديز بعدين كرك ورته من سنه مالنت وفرحات بدن ما أنت أروسكيس؟ عبسي إيه فرح الله أسلمي؟ مركا حسن وحربة إنتي سحروني معركتي إن عمر وعربة مفندي وحلاقي يا با ساعات كتير بس حروض لكن حتى إنها وعربة إف أمير ما ذا قالوا السوق كله إذن كو وجود إذن حتى مرة يقدم بيسي إن الله الله ربا ما بيجيس مركا ووعة أوكي رينجي ناس الوياه وكجرا كله ما خبونه أنا لا بصارة حروض ضيع ما أنا لا بصارة إن شاء الله أيوه أنا أسبوع سيميا يدلمي أيوه إلا كوزي برا عبدي سألت سويا يو يدلوا مكوجرو أما معنى حوالي قدك مكوجرو لكن وادلعوه معنى خدك وكوجرا لكن حسن خدك وكوجرا موبايل كما هيس لكن حسن موبايل وهيسن جرية قعد لسكو هيسن جرية هذا فيرة حلقا سيفر بامياء ها حدا قديم حتى هذا وعي حسن إنا خلال أخرى أقلوه حسن مكسوي إكرام يا بس كواعي معنى تليفونك سكي لالي فاولاد بدن هذا الله بدن عبريس سكي لالي اوكي كل واربي ان معناه اف ام جيز ايدين كدب جيو لكن هذا ما دام اسكو جرين فيديو كان باوسان دها مركي اس يو سو علي ان امسترا فيديو ساسن سمينا مركي سولابتو اسبوع اي سولابنا معنا اهي a few moments later وريا وريا مكو دهي لكن سوبتو ايه حسن وحان خطي خف مسؤول اه انجوي اه مستر حسن انا كدوه وريا مركي هذا وريا يلسك شي مركي عامس نعس يو والله أنا أسكار لك ولا كنا حريين لكن نبيها يا مكان مكان فيديو سمينا مرك فيديو هم بريه ده عن دبي مرك توس على توس على معناها يوتيوب كله داونو يا مرك محل هذا عدد كان كداونا هذا كان وان أقنا هاي مانت أما عدد كان أشيعي إن إسكابولني ما دي أديسي أديسي حرق هذا مرك حسن ومحل هذا عدد كهرتا أرتكو مركز سو عايتو عنك مضاع إنك تي معنا إكسن كينو أفكست بناي لأن مضاعي أو معلم حلاي
so adigan aroosay se u maleeyne wa life to life ina u maleey sawriya gaabis joogtiin dad FM way laakiin macnaa magashay si heesitaan leeyno aad fikiray okay wa heesihi macnaa call kiyas oo gowgowey aad ka dib enjoy noqti macnaa waxa way call nang waa sidii ku noqti macnaa sidii way call lam saay okay marka sidri musa brother wallahi ina aan joogi deganay oo walka digi horta laakiin ku cabsii cabsii iska jirta dad alxamdulillah enjoy way okay mahmoud na enjoy galle mahmoud wariya hasan oo dhoxo sa walu sheegay hasan erba ay u soo baxdaani ah adoo sajaratin ka aragay oo gees gees aan jeejiyay sadaas boojada ha ni anuu geeris kor iska dhigo yaa faris dadawariyo yaa ha marka golle waxa way hanbaliya kuleena dadku daawana ayaga sidoo kale waxay kuleeyeen hanbaliyo sidoo kale sa anagu u faraxsanahay ayaga dhan u faraxsan yihiin marka golle waxa way adigana in ilaaha ka dhigo reerki lagu lagaado social media ma okay ma soo dhigna bis maana aniba absti waayay haytay meeg store dana hada fiirsineen hada fiirsineen brother video camerada horteeda ku daawaneeyni kulay adigana reerkii lagu la soo lagu nagaado ilaaha ka dhigo mufandi be gentle marka ugu dambeyn maxaa leedahay xasan wallahi ina horta aadi ugu dambeyn aadi way wax oo dibna ma jira laakiin hal fm aan duureyno tuur kore maxaa tuuri xasan waa faraxsan tahay u jeedaa haye maxaa tuuri wax oo safni miya bas enjoy waay xasan yuno saaxiibo okay fm oo dad zafniig dhiyeen haye waa ku fasaxayna maadaan farxadad ay tahay waxay rabaa dhoonfaan waxa rabtay dhex baraa xoraa u tahay asan hadii wax naga tifay taa salaam walaal ka soo dhin kastay maana ku markii adi af gooy roogti eeyaal badan aan arag jirnay oo turk markii saad eeyaal aan aray oo markii af gooy roogsan aan aray jirnay kastay sax taas duqan waa eeyaal kaas amalna adi ina wax iska dadamay aanina turkin soo roo fayl ahayd af بس هذا انجوي سكريب ما يدبالني مفيري اكشن عن فيرس اردن على قدقاء سنو لكن كأتاهو ما يحد فيري هذا حواي هذا انجوي ما يحد انجوي ما يوحي بخبخ يوزفني انا وجوهو قاعد ما دام انجوي كجرد فرحادة هذا خاطم فانتي هذا بوغا سكريب كقبضا سنو كقبضا سنو كقبضا سنو كقبضا سنو كقبضا سنو سومالي واي سومالي mendi mendi ku taagay fi aasana ah enjoy ka dhigeyna infanti aad enjoy iskiriga ala kula xal sidoo kale waxa way farxadaada way waxaan buuxan iyo waxaan youtube iska xirin fad afirsani xasan illa ay tadaa ku bixisa illa la di ku ma xasan tadaa fiirsada wala di u kiri kiri an tareeman wallahi inaan iyo kuwan anni hamra turko hal video bas in kala do hal video makabadiyada adigana hanbaliyan kuleeyahay en insha allah en dadal hal dardaaran aan ku siinaa dardaarankaas oo eh sabarka badi baraad markii hore hadda isku mid maaha hadda isku day inaa sabarka abaasid en advajin fandi taas diyaaro ha naag walle walan sabaray mise wal sabaray ha u sabar ama ka sabar waa markii kulli adigana en aadan ku salaameynaa baraadar hanbaliyo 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 inta saarabna inaan kul wadaagno markii aadan ku salaameynaa liba insha Allah ay qarba hay captain insha Allah kulay video soo dhaama rabno saw idin shakni waay waxa uu talgalni kaliya ani mahmud oo wada jir ah inaan u hambaliyeen walaalkeena maadaama maalintii safarada ay tahay anagana waan la faraxsanahay aadan u faraxsanahay aan joognaa ka sii fiican ha dib ma laha laakiin waa qornad video gana inta ag soo gogobeyna waan kuma santii maadaama muhaadar mastan ma inti oo hadda single ex single limada ka baxa hasayna wadi ee laakiin single limada ya ku tuurti inaad lagu tuur arayno يا هذيك سيز فيني اقول اختي فادي جوك هذيك مو خاكر مو خاكر حقه انت عن كل حد هنا بس بشي برواخو يا عفمات ان شاء الله باي باي